أنا سيندحر بقى مليونير خون يزبل حساب على إنه كينو حجي زا مليونير زي مخان كمي غير خرهبات رأي ده حسب مالت رأيهم حجي بقى الأملاخ مسرت مهبتام أنتي نهبت حيل زهبكاس إجزابير يلو حجي إجزابير حيلي هبكاي كبرنا أملاخ كنت هبتمون جيجا يكون الجر نعرف الناس أنت أخذ الدليل بقى مليونير خوني ويك أجزاخ جزء ويك أجلك خوني إلك دخان ياخد مش الله كم زي مرة تدولي حرر تبلو نجر ندحر عبل بخا زي تقدس خوينو تحت قال أملاخ زي قديس كايو أنت يدخون مسلبو حدا ما عالتي نتصح حدا سب دايت فلتو مليونير أخذ كوني خم لو مش هتبلكا أوكي أنت أخذ جبران لأن ختبلي خاص خامناتو مليونير أخذ كوني خد اللزل حتى إذن خاسي كمي غير كام مليونير خم تخون ترى كتسمع تخل زلا شعوريهم أي تمازلنا حجي إذا سبت ياخذ لك كايو ناي عمد الشركة أنا بايام طايو ويكلت شح يروح بينهم شعور زابهر مليونير أخذ جبران كايو ريهم كم غيرهم كندي سبا زي تتعلى لوحواتي حجي تري لكم ماني بخمي أخذ تتالي الكازل لها بقى لب خازنة بري بقى بتحتق الأملاخ زيك قدس كايو نقركو أخذ تتالي الكازل لها حجي كبرنا أملاخ يخون نقابلنا حدا أبى تخسيان كوم غير سريق إن حدا سبق لك خد قوتو خيلي خشعر ياهم شعور مسك زابير يبقى سكت جن عند حرمر ميركايو هدي الكان حر حاسب كاجن قبل بي بزنا بري زي تقدس حساب مش لكم إجزابير سي مليون ياخد جبركاتو خوينس من قدتها كله ويقع من قد خد سعري خامالتي من قد خد كيدي خامالتي يسوس كريستوس كويتا يا اخواتي حجتها يا خبل دليل ندحر ديك قديسنايو غلغلا حسابات ندحر مسقال املاخ زي نصاعنات اصيرنايو ندحر زي تقصاصيرنايو بقال املاخ انتي كغبرنا يخيلي كعبل لنا يخيلي شعب دغمصيو حدا سراقي نعوز طعم قالات ندحر هيبنا حيزو لبنا خيد كومو دما ناي جيغا تمهرتي هارا باولس بمنفس ازي كم زخون ترديو نتيموتيوس انتايلو معيدولو نتقالس بغزيو اندي غزيو سي سبكويلو معدوم يخيلو قصصوم يخيلو مهنياتو انتي كغاطم يلولو نتئزنوم دسما مع قالات راي كسمعلو زدليو غيزه ወይ ድማ ካብ ተሐቅ ዝርሕቁሉ ግዜስ ነተሐቅ ትምርቲ ገሪፎም ሲ ንኻልእ ዝሰምዑሉ ግዜስ ኩሉ ኢሉ ሕጂ ክብርና አምላኽ ይኹን እንታዩ ነይሮም ካሽዑ ክብርና አምላኽ ይኹን ሽዑ ነይሮም ሕጂ ውን አለው ሕጂ እንታይ ክብለኩም ደሊ ኣሕዋተይ ብደገድ መጽ ኣይኮነና ዓኹም ደሃስየኩም ረይኹም ክንጥንቀቀሉ ዘለና ኣብ ልብና ዘሎ ክንሓስበሉ ዘለና ኣብ ልብና ዘሎ እዚ ትምኒት ምስ እግዚአብሔር ይሳማማዕዶ እዚ ሓሳብ ሲ ምስ ቃል አምላኽ ይኸይድ ጽቡቕ ዶ ኣለኹ نقال أملاح كأبلع له كله جيريو على خدو زبل حسب إزي أنا زحلو خفقفو نجار مال إزي زحلو حواتي ياهم كبرنا أملاح يكون يسوع كريستوس ودا أملاح كويتا إجزابير بأمة أنك حلوكم يحواتي ندحر لبكم بقال أملاح تجاردوا وخينكم إجزابير كفقفو من جدي يحلوك مفرح هيدي كان فرحس كاب إجزابير يكون جن متنكا مستوعل قال أملاح بسمع كيو متن نا እግዚአብሔር ቃል ጥራይ ልዕሉ ሁሉ ኣብ ህይወትካ ብዝገበርካ መጠን ግን ካብ ብደገድ መጽእ ካብ ክጸልወካ ዝኽእል ነገር ግን ክትሕሎ ትኽእል ይኻስ ክትሕሎ ንልብኻ ካብ ኩሉ ክፉእ ክትጋርዶ ይካኣለካይ ማለት እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብሙሉእ ልብኻ ሲ ኣብ ምንታይ ግበር ኣብ እግዚአብሔር ተወከል ብሙሉእ ልብኻ ኣብ እግዚአብሔር ተጸጋዕ ሽዑ ብኽፉእ ነገር ኣይትፈርሕን ብሰላም ተሓድር ማለት እዩ እግዚአብሔር ካ ብሰዓቱን ብግዚኡን ካ እግዚአብሔር ካ ዘይተቀደሰ ነገራት እንድሕር ኣሎ ኮይኑ ኣብ ትሕቲ ቃል ኣምላኽ እንድሕር ኣሲርናዮ ኣብ ትሕቲ ቃል ኣምላኽ እንድሕር ሰሪዕናዮ እግዚአብሔር ብግዚኡ ነቲ ስኻት ደልዮ ስኻት ምንዮ ነገር ሲ ብናቱ ግዜ ብናቱ ሰዓት ጽቡቕ ክገብረልካ ይካኣል እግዚአብሔር ይኹም ክፈሪግዚኡ ሓልዩ እቲ ንጻባበዮ ማለት ሕጂ ክንህወኽ የብልናን ክብል ደሊ ክንህወኽ የብልናን ደይኮነ ኢልና ክንጉህ የብልናን ብናህና መንገዲ ኻል ነገራት ክንደልዮም እንድሕር ጀሚርና ኣሕዋተይ ሽዑ ኢና ምስ ጌጋ ነገር ንራኸብ ማለት እዩ شعينا مس زي تقم ነገር ንራኸብሞ ምስትብሃሉ ሽዑ ኣይከኣለናን ምስትውዓሉ ሽዑ ኣይከኣለናን ክንምርምር ሽዑ ኣይንኽእልና ምክንያቱ ኣብ ልብና ዘሎ ነገር ንሱ ይስሕበና ኣሎ ስለዚ እቲ ቢጌጋ ንዓኻ ሓደ ነገር ሰቢኹ ዘስሕተካ እሱ እግዚአብሔር ከሓቶ እዩ እስኻ ግን ሓላፍነት ኣለክ ሕጂ ብዛዕባና ይዛረብ ዘሎ ክሎ ማለት ኣነ ግን ሓላፍነት ኣለኒ ኣነ ግን ከመገረን ልበይ ጋርዶ ናተይ ስራሕ ኸውን ማለት ናተይ ኣገልግሎት ኸውን ክብርና ኣምላኽ ይሁን እግዚአብሔር ካባይስ ይጽበዩ እዩ ማለት እዩ ሕጂ ጎይታ ኾም ኢሉሎ ሰብኣይ ይኹን ሰበይቲ ትኹን ውላድ ይኹን ሲ ካብ ጎይታ ንላዕሊ ንፍቅሮም ተኾይና ዘይግብኡ ቦታ ንህቦም ተኾይና ሲ ወደ መዝሙረይ ክትከውን ስብቑ ኣይኮንካን ኢሉ ጎይታ ብሙሉእ ልብኻን እግዚአብሔር ኣይትውከሎን ኢኻ ማለት እዩ ካብ ኣብ ሰብ ዝውከልካስ ርጉም ይኹን ኢሉ ሕጂ ረኢኹም ሓደ ግዜ ምናልባሽ ገለገለ ኣገልገልቲ
سلا صبق ነገር ስለ ዝነገሩና صبق ነገር ስለ ሰበቁና ልብናስ ክነውድቀሎ ጌጋይ ክነውድቀሉ ልብና ንኽል ቃል አምላኽ ጥራይ ለይኹም ክነኽብሮም ይግባአና ደው ጽቡቅ ወላ ሓደ ነኽብሮም ከመቦናና ዲና ነኽብሮም ንኻልኦት አገልገልትና ዓበይቲ ሰባት ዝሃነጹና ሰባት አሕዋትና ወና ብቸርች ዘለዉ ተኾይኖም ነኽብሮም እግዚአብሔር ይባርክኩም ንብሎም ሰሊኦም ንጽልን ንባርኩም ልብናገ ልዕሉ ኩሉ ብእግዚአብሔር ዝተማረኸ ተኾይኑ እንታይ ኢላ ንኸውን ሽዑት ቁንዕን ጽቡቅን ከመን ፈላሊና ክንሪኦ ንኽእል ጌጋ ተመጺና ሽዑ ክነስተውሎ ንኽእል ብኸምኡ እኳ ይቃል አምላኽ ልዕሉ ኩሉ ምግባር ንዓኻ ይድሕልወካ ዳዊት ኮሚሉ ሎምሽ ቃልካ ንመንገደይ መብራህቲ ንእግረይካ አንታይ ብርሃን ይልዎ ሕጂ ብርሃን ይኾነካ ቃል አምላኽ መንገድኻ ሞ ንልብኻ አመና ኩሉ ሓልዎ በቃል አምላኽ ወይታ ይባረኽኩም ብሩኻት ይኹም ሻሎም